laqaslatayni laba arrimadood kuwaasoo yuxibuhumaa uu jecel yahay labada allaahu ilaahay iyo wa rasuuluhu rasuulkiisa maxamed calayhi salaatu wasalaam. Al-anaatu degganaan iyo walxilmu dulqaad, nin aada u degan oo dulqaad badan ayuu ahaa. Qaalahu warkaa waxaa yidhi muxammedun rasuulullah, rasuulkayna maxamed calayhi salaatu wasalaam. Annaasu dadka macaadinun waa kuwo kala duwan, khiyaaruhum kooda ugu wanaagsan fil jaahiliyati qabla alislaama jaahiliyadii lagu tilmaamay, yaa khiyaaruhum fi lislaam islaamkana ugu wanaagsan gudihiisa ugu akhyaarsan. Fa ilayka qaado suuratayni laba tilmaamood lisaxaabiyi ljaliil u sugnaatay saxaabigan weyn oo qadad ay qortay uulaahumaa labada midoodtan hore yaddu ljaahiliyati jaahiligii gacantiisii ay qortay isticaaro, wa abdacat uuna bilaabo ukhraahumaa labada midda dambe anaamiru lislaami islaamka farihiisa iyadana isticaaro. Dhalika asaxaabiyu saxaabigan kan ah huwa asaga saydulkhayli, saydulkhayl baa la yidhaah, kamaa sidii kaana uu ahaa yadcuuhu in loogu yeero annaasu dadka ay ugu yeeraan fii jaahiliyati islaamka ka hor. Qabla alislaama waxaa loogu yeeri jiray saydulkhayl oo nin fardahaad u fuulo dagaalyahana ayuu ahaa. Wa zaydulkhayrna kamaa sidii wa zaydulkhayrna waa la yidhaah saxaabigan isaga ah kamaa sidii dhacaahu ugu yeera arrasuulu rasuulkii alkariimi ee wanaagga badnaa bacda islaamihi markuu saydulkhayr soo islaamay ka galaan, saydulkhayr baa nebiga u baxshay. Ama suuratu luulaa ama tilmaamta hore fa tarwiiha waxaa werinaysa kutubu ladab kutubta aadaabta ka waranta ama suugaanta ka hadasha ayaa werinaysa. Fataquul kutubta waxay leedahay ka waxaa waaye isticaaro, kutubtii warami mayse waa laga soo guurinayaa laga wada. Xaka shaybaaniyu shaybaani ninka la yidhaah wuxuu ka sheekeeyey can shaykhin oday oo min bani caamir ka dhash, qaala wuxuu yidhi asaabatna waxaa nagu dhacday sanatun mujdibatun sana abaar ah oo cirkana roob laga waayay dhulkana nabaad naga waayay ayaa nagu dhacday. Halaka u halaagsama fiiha sanada gudaheeda azarcu dalagii soo bixi lahaabaa baaba'ay, iyo wadarcu xoolihiina way baabeen, darcigu waa candhada xoolaha wax oola lista ma laha. Fa kharaja rajulun waxaa baxay nin minna annaga naga mida biciyaalihi ilmihiisau la baxay ila alxiira meesha xiiro la yidhaah magaalada ayuu la aaday, xiirana markaa ciraaqii ku taallaa bayna najaf waalkuufay udhexaysaa labadaa magaalo. Wa tarakahum wuxuu uga soo tegayaa fiihaa magaalada gudaheedana ilmihiisii uga soo tegaya. Wa qaala lahum wuxuuna u leeyahay intadiruunii isuga huna meeshaan xataa intii acuuda aan soo noqdo ilaykum idinka xaggiina aan usoo laabto. Suma intaas ka gadaal aqsamuu dhaaranayaa allaa yarjica ilayhim inuusan xaggooda usoo noqonaynin ilaa idaa kasaba markuu helo maahina lahum ayaga usoo helo maalan xoolo ama uu yamuuta uu dhinto. Suma intaas ka gadaal tazawada wuxuu qaatay ninkii zaadan sahay wamashaa uu tegay yowmahu maalintiisii kullahu dhammaanteed xataa intii idaa aqbala alleylu habeenkii uu soo galay, wajada wuxuu helay amaamahu hortiisa khibaa'an teendha ayuu ka helo dhisan, wa bilqurbi min alkhibaa'i teendhadana waxaa u dhowo agteeda ahaaday muhrun faras muqayadun xiran faras xirana teendhada ku alxiran. Faqaala wuxuu yidhi haadaasan awalu alghaniima ghaniimatii ugu horreysay waa. Watawajaha wuxuu aaday ilayhi xaggeedii buu aaday, wajacala wuxuu bilaabay yaxullu inuu furayo qaydahu xarigii faraska ku xirnaa inuu ka furayo. Famaa in hamma mama damcin birukuubihi inuu faras ka fuulo xataa samica ilaa uu maqlay sawtan cod yunaadiihi u yeerayo u dhawaaqayo khalli canhu war neefka isaga tag faraska isaga tag ayaa loogu dhawaaqay. Waqnim nafsaka naftaadana ghaniimo u qaado naftaada la baxsawa haddii kale kala badbaadi weynay faraska isaga tag. Fatarakahu wuu ka tegiyey wamadaa wuu socday, huma intaas ka gadaal mashaa wuxuu socday sabcata ayaamin
طلب مالي حتى انت بلغ او غاري مكانا بوس فيه مكان كا او كيالو مراح حراء للإبل أسقنات حراء أضانو قيل إشكالي هاي إلا ماشي أقعر وبجانبه حراء دين عيدانا خباء عظيم تندوين باكر لسانو قطعلا فيه تندى قده دوحا خسوغا خبة من أدم أيا خسوغا جلد كسميسا مقار أيا دحيان تشير وحي مركعة الماميسا إلى الثراء خضن تنمو أي تلمامي سافرس إيا تاندو وأدوينا إيا دحتار إيا والنعمة برواقي تلمامي سا فقال الرجل وحو يري منكي سعطبعها في نفسه نفتي سوحو أويري لا بد وحالك من مارمانا لهذا المراحي مرشان حرضع من إبل إبل إنو أسوك ناضو قيل لغو حرايو ولا بد وحانا لك من مارمانا لهذا الخباء تندان صنع من أهل ضد إلى هذا هو ضد إدغيهن ثم نظر وهو في ريف الخباء ذهري وكانت الشمس قرحد نوحي أهاتي تدنو تيؤدو من المغيب إلى مغناطو دعضو ومغرب تيالسي قلايا فوجد وهو كهلي تندي قد هذا شيخا أضي ثانيا قماضو داء ووائل في وسطه تندد تحرير كهلي فجلس وفرسي خلفه أضغي ويلك أي قداشيسا وهو أضغنا لا يشعر سندريمين به ننك قداشيسا صفرستاتين لبا صغري يعني حنون يجرر يداء انت بو أسكو برصري قد ما يشلو قتلي مهله البال إلى أضغو حويان علي زيد الخيل أبيه هو وما هو مضعهان إلا غليل وحير موي حتى انت غابت الشمس قرح ذي أي دعضي وأهبين لقار وهو أقبل أويم الثارسي فارس نمفر دولي لم يرى ما أنا أركين بويري نكي تندى سوكرا كشاكين خط ولي فارس أعظم منه نمفر دولي نكا كوين بضم ولا أجسم كان جسم وين ما أنا أركين بويري أعظم جسم حق جسم يسنين قر البضم والله لأحوك ليبوع قد انقضى وحو كرك كفو لينكا سهوة جواد فرس كرخي فرس كاسو عالين دير البضان ننكا سيالين ادو دير البضان فرس دير بوفولي وحوله قارن كيسا ننكا وحا هذي عبداني لبا عدون يمشياني سعانيا عن يمينه مدكتيسا وشماله بدحيس سيد الخيري قاركا كسعدا ومعه وحونا الأوطا نحو مئة من الإبل وحقلو بقل ناف أو قيلة أيوك حينيا أمامها قيلة وحا هرتيسا سعدا فحل خطب رغبة كبير وين خطيقة سيدة بسعلا فبرك الفحل فتقي وفريستي فبركت أيقين ويفريستين حوله رتقى قارر كيسا النوق هليه دبس عليه رتقى وثي حلقها ويفريستي وهنا ماشى قال الفارسي ننكي فردوليقا يوحو الوال سيد الخيل لأحد عبديه لبدي سي أبدون متكا مدين مدكتا يبديح لكس عليه الوحو أيري احلب لس هذه تنعانها كصالح وأشار وحوت المامي إلى ناقة سمينة هل بورن بؤت المامو إلى هشان عانها كصالح واسق ورادي عانها الشيخة وذلك الدأدة هو أبيه أتن لذا كجرة عانها صور عالي فحل بول لسي منها ناقدي حجي يدو عانها كصالح لسي حتى ملأ الإناء إلا ويلك وعانها بوحيي ووضعه وحو دجيي بين يدي شيخي وذلك ويلك أهرتي سويلك يدقي وتنحى عنه ونكتراري فجرع كبوضع الشيخ دوقي منه عنا حجيس جرعة كبوشو أما أو جرعتين لو كبوشو أيو فيق فيق سي أدو دأواي وتركه ونكتري وذلك مهو سكتك عنه هل مرو كبوضع الأمر وإسكدقي قال الرجل ننكي وحويري قلوك أبوصو قلي أدقى فدببت وانسوقر قرتي بويري نحوه عانها دنكيسا أسوغر قرتي متخفيا أنيغو إسقريني أيا سوغر قرتي وأخذت وحن قاتال إناء ويلكي عانها كجري وشربت وان عبي كل ما فيه وحي عانا هاي ويلك كدح جري لما أنتو هل مران هان سدوري باهي هنا هاي سنك فرجع العبد أدنكي واللابتي وأخذ الإناء ومكو صورنا قضيها دن ويلكي وصوقع وقال وحويري يا مولايا سيد كيغيو لقد شربه دقواعبي كله دمانت العاني وطن أضيق وافق صدور
ففرح الفارسي ننكي فردولي قاهي آدب أفرح وقال وحو إحلب هذه خدنا هشان كلا أصول لسعودك وأشار وحو تلمام إلى ناقة أخرى هلكله وضع الإناء ويلكبو دجي بين يدي الشيغي عانه ويلكبو حو حرد قضي ويلكبو ورتك عدك ففعل العبد الضوت وحو سمي ما أمر به وحي لفري وعانه انتال لسيد أضاق أبيئة فجرع أضاق واكو الضوضي منه ويلتحقيس الشيخ دقي ترعة واحدة هلك بشا وتركه ولكتقي فأخذته أن سواق عظيمه منك ما شكل من يبعدها وشربت نصفه ويلتهاف كيسا أن درق سيولة دنوع بي وكرهت وحان معي أن آتي إن انضمس عليه عانها ويلك فجر كله دمانتي حتى أنت لا أثير أن كعي الشك شك أن كعي في نفس الفارسي منك فردوليها نفتي سإلا وحان كعبسينا شك يدران إلو قلو نسلا كعب نسك لو أرهبوه ثم أمر الفارسي منك فارسي قال وحو أمري عبده أدون كيس الثاني وحو أمر أدون كيلا بأن يدبح إنو قو قورع شاط النف أريع فدبحها وسو قورعي فقام وحاو استاغي ناسك إليا حجيسا الفارسي ننكي فردولي آها وشوى وصلي للشيخ وضغب وصلي منها ناسك حجيسا وأطعمه نقوذي بيديه لبدي سيقعمه أبيه سوقوذي ياهو داء قويل بارية حتى إذا شبع إلا دقو درقي جعل وحو بالله مركا ننكي فارسي آها يأكل إنو عنيو هلبكي هو أساقا إيه وعبداه اللبدي سي أضل إنه هلبكي عنيان أضل مركو درقي هكذا وما هو مواهان إلا قليل إن فيك وحاك بسنا لقتلتين لبأهر موضى يحبهم الله ورسوله إله رسولك سيجعليهن الأناءة الدقنان إيه والحلم الضلقات نبي قانا وركا عليه الصلاة والسلام الناس ضدك معادين وقوة الدول خيارهم كوة أبو أخيار في الجاهلية يا خيارهم في الإسلام إسلام كان مركي الأوي مدين فقو أخيار صار أبو ناكسان أيقوا فإليك قاضوا صورتين لبث المامنور لسحابي جليل سحابي كان وين أصغ ناسي خطط أي قرتي أولاهما مد أبوه الرئيس يد الجاهلية قعنتي جاهلي قرتو جاهلي وقبل الإسلام وأبدعت وحين بالله أخراهما تنضم به أنامل الإسلام إسلام كثيره سام يا بالله ذلك كا الصحابي وي هو كا زيد الخيل بالليلة وقبل الإسلام كما سيدي كان أوها يدعوه الناس إني أقوي إيران ذاتك في جاهليته حلقي جاهلك أوها وزيد الخيرنا زيد الخيرنا والليلة كما دعاه الرسول سيد أقوي إيران رسولك عليه الصلاة والسلام رسولك الكريم وناك بضنا بعد إسلامه سيد الخير من خصوة إسلامي أي سيد الخير نبقوا بحش أما صورة الأولى أما بدانتا أما سلمان طهوري فترويها وحا ورينيسا كتب الأدب كتبت أداب كور رميسا أي ورينيس فتقول وحيلا ذهي حكا وحو كشرك يا شيباني لنك ليلة عن شيخ أضي أو من بني عامر أيو كور رمي قال وحو ورينيكا أصابتنا وحا نغض عضي سنة مجدبة سنة أبارة سنة سهلة أي بابئين فيها قده هذا الزرع دلجي سوبحي إيه والضرع عندذي لليسي عانم لهم حوله بابا بأي فخرج رجل ننبا بحو منا نقمضا بعياله الميسا إلى الحيرة مقالدة ليلابوا لآذي وتركهم ونأقسوا تقفيها حيرة قده هذا فقال لهم حون الميس أجري انتظروني إسوغا هنا ما شايق إسوغا حتى أعود إليهم لا ندين صون نغضا ثم اقسما وحون خلارت أن لا يرجع إليهم إنو سنأسه لا برين إلا إذا كسب مركو أسو كسب أسو شغي لهم أيها مالا حولو أما أو يموت إنو دنتو ثم إنت تقرى التزود وحو قاتي زادا صحي ومشى يومه مالنتي سين أو صعدي كله دمانتي مالنتي يودا حتى إذا أقبل الليل إلا هبين في أسو غلي وجد وحو هل أمام غرتيسا خباء تندب كهل مركو هل مالنو كامل سعد وبالقرب من الخباء تندب وحا أكتدأ هذا أدواي مهر فرس مقيد حرن فرس أتندد أكتد كحرا فقال وحو إلى هادات أول الغنيمة غنيمتي أقوه الرسوة وتوجهه وآدي إليه يعني فرس كحق إسام وجعل وحو باللابي يحل إنو كفراي غيده حركيس إنو كفراي فما إن هم مبضمع بركوبه إنو فولو حتى سمع صوتا إلا عطء مغلي يناديه أجيري خل عنه كتك نافخاس فرس كآه إسكتك واغنم نفسك نفس هذا غنيمة وغادوني والله فهذا قبل باريوه
فتركه وكتري ومضى وصعدي ثم انت فقر المشى وصعدي سبعة أيام تضب مال حتى انت بلغ أوقاري مكانا بوس بوس كاسو فيه وكسوغيه مراح حرق للإبيل الجيل الغحري وبجانبه حرادة لنعيدنا خباء تنرى أهاتي عظيم الأدوي فيه وحاتي لذا كل حجرته قبة جلدي ومن أدم مغار لغشمي تشير وحي تلمامي سأرنتا إلى الصراع خضنت النمو إيا والنعمة برواق تلمامي سأ فقال الرجل نيكي وحجري في نفسه نفسديسا لابد وحال لقب مرمانا لهذا المراحي حرادة تنأ من إبيل قيل إنه أسوق ناضو قيل وحري ولا بد وحنا لقب مرمانا لهذا الخباء تنرضا تنأ من أهل ضد إلى ذهو ثم نظر وحوشي في الخباء تنرضي وكانت الشمس قرحنا تدنو أيو دوانيسو من المغيب إني قرسانانيسو دعيسو فوجد وحو هلي شيخا أضي فانيا رمادو الدعا في وسطه تنرضا تحذر كهلي فجلس وفريستي خلفه أضغى قداشيسا وهو أضغنا لا يشعر سندريمين به نكا قدال كسو فريستي تنرضا أصغل أصن كبكال أغيبا حانون إيا دأنمين توسكو برصوي وما هو مباهان إلا خليل وحير مويه حتى انت غابت الشمس ورحل يقول كذيك شيء وأقبل وحي مدي فارسي ننفر دولي وحوير ننك تنرد الأحقال فشكين لم يرى ما أنا أرح قط ولقي فارسي أعظم منه ننفر دولي ننك كوين بضن ولا أجسم حق جسمك كوين ما أنا أرح قد انتضى وحوف لننك سهوة جواد عال فارس دير أو دير بضن أو كرك كفولة وحوله قالت في سنة وحاها هذه عبدان اللباء الضر يمشيان صعنيا عن يمينه ملك تيسا وشماله بلحديسا ومعه وحا لصعد نحو مئة من الإبل بوثا وحوله بقول نيفه قيلة أمامها قيلة هرتيسا وحاه قامين أيو فحل رت كبير أدوين بضل وبارغب أهر صعد فبرك الفحل رتي وفريستي فبركت حوله قالت كيس وحي هذا الوي فريستين النوق اهل الاها وحي هل اهاي دمس على هاشي واسك فريستين وهنا ماشى قال الفارسي وحويري لأحد عبديه لبدي سي أدور مثل مضى احلب لس هذه تم وأشار وحونا أوتي المامي إلى ناقة هل سمينة بورا وسق ورابي الشيخة وذلك وايلك عانها ورابي فحلب منها وكسر لسي منها ناقة حقي ذا حتى انتي ملأ الإناء ويلكي يبحسمين عانه يبحشين ووضعه وحو لغويلكي بين يدي الشيخ وضغي ويلك آها وتنحو نخلي راضي عنه وضغي حقيس وكسوف قاضي فجرع وضغي واكبوضي الشيخ دقع آها منه عانا حق وذا جرعة كبوشو أما أو جرعتين لبقور أيو كبوضي وتركه عانه واشكده وضغي قال الرجل نيك وحو يري فدببت وانسوقر قورتي نحوه عانها دنكي إذا انسوقر قورتي متخفيا أنا اسقريها يهبين ولا جوغا عانيه إن أضيق هدول لبجري هالجر كبواضي وأصعد أدون طيوة وأخذت وان قاتل إناء ويلكي عانا كجري وشربت وان عبي كلما وحل عركي وحي فيه ويلكي قديه في كبه عاناها أنا لغيوة فجرع العبد أدونكي مركا فرجع وصون وقضي العبد أدونكي وأخذ الإناء ويلكي وهدنقعت وقال وحوير يا مولايا سيد كيجيو لقد شربه أضيق واعبي كله دمان تبعانيه ففرح الفارسي وننكي فردوليق آهي وأكو فرحي احلب لس هذه تم وأشار إلى ناقة أخرى وحن أوتي المامي متكلاثة أما الناس كلي أي أوتي المامي عانه لو قصر لسو وضع الإناء ويلكي بودجي بين يدي الشيخ وضقي ويلك أدن عانه وهرتي صدقي ففعل العبد أضوك وحو سميي ما أمر به وحي لفري فجرع وكبوضي وضقي منه عانه حق وذا الشيخ دقي جرعة واحدة هلك بوشاء خلية وتركه نسكسي داي فأخذت وان قاسي ورنكي لمني وشربت وان عبي نصفه ويلك بركي أو عانا بان عبي وكرهت وحان نعي أن آتي إمن بما استو عليه عانها دوشو ذا كله دمانتي إنا أن ولعبه أيان نعي حتى إنتي لا أثير الشك شك أيسا كوكعن في نفس الفارسي ننكي فارس كاها إلا درق مسنجر حقابا أرهبي ثم أمر الفارسي وحو أمر ننكي فارسي كعبده ودونكي سأساني ألبا لكن هو دريمة يا دقة إسأل بواحد اسمه عبي جرين فارس هو دريمة يا هذا مرفوع صوقة تؤشي جد وأنا ولا سلمة سيد الخيلوة بأن يذبح شاطا إنه أظن كلا بعض نف أري جورع أمر كسيه فذبحها هو قلي فقام إليها وحاو استاج حق إذا نف كلا جورعي الفارسيو نكى فارس جاي فردولي جاها
وشوى وصلي لشيخ دقي وصلي منها نفك حقيسة وأطعمه وقوذي بيديه لبدي سيك عمر حتى إذا شرع إلا أضاقي أودرقي جعل وحو بالله يأكل إنه عنيو هو أساق نكي فارسي قاها يو عبداه لبدي سي أضر وما هو مبعهان إلا غليل وحير مويل حتى إنتي أخذ الجميع لما أنتوت أي قبطي مضاجعهم إني آذان ماشي سيحانيين أو ناموا أي سيحلين نوما جيف عميقا حال دير له أسقنا ذي هرددا خطيط قورا أسقنا تبو مال داري بثمرو سوا قورنا يام عند ذلك أرنت أستي أكتيدا توجهت وحن آذي بويرينيكي قولوا إشكو قريها يا ديدكي ساسيحلين إلى الفحل فتقيا آذي بارغبك آها إلين أساقا أورتورن أي دبقليسا فحللت وحن كفري إقاله دبر كي كحرنا وركبته وانفولي فتقنا لما فولي جيري رو دورك أغيري نكان فرزو راعي جيري فاندفع عمرك وأرضي فتقي وتبعت وحن راعي الإبل جيلي ومشيت وان صعدي ليلتي هبين كان صعدا صعد بان هاي فلما أصفر النهار ما لنت مركي صعداتي وواقو بريي نظرت وحن فيري في كل جهة طول بان إشكفيري لو أنه اللي دبتها قيوش لو عبزها فلم أرى أحدا قفنا ما أنا أرحل يتبعني صور راعي ما أنا أرحل فاندفعت وانسي وطي في صير صعدك حتى تعالى النهار إلى ما لنتي أي كرنغت ثم التفت انت اسك قدر وحن ملع صدي الالتفات ملع سبان قدر سأصو ملع صدي فإذا أنا قرت هذا وحن أرحل أنيقو بشيء وحوان أرحل كأنه هو أسقو نصر بربر أخرى تاه من الفق أيام وحنقارك واحد بربراي قرحة ملكي كروشة إلين وحوابه تعالى النهار ما لنتي باكر نغط افتينك قرحة من الكرة وحنقارك نصر واحد بربرغاي أما هو طائر كبير شمبر وين أخرى إلى النغط فما ذلك مزول يدنو مني إلى إيشو دوانا يعني حتى تبينته إلا أن عباستي فإذا هو كان فارسي إنو يهي على فرس فرس كيسي كرسارا ثم ما زال كمزول يقبل سوقا بلايو علي أنيقا حتى انتي عرفت أنقرتي أنه أساق صاحبي صاحب كيقين يهجا أيمت ينشد إبله أساق باريا أرادين يجريني جيليسي إنو يه وأنك أن حراك صعد عيو عند ذلك أرنت أكتيدا عقلت وحن حري أو أن دبري الفحل أو ركي بارغبك آهاي أيان دبري حول هذا الأسيكو ذي وأخرجت وحن صوب حصري سهما فلار من كنانتي فلار تماشي كجر تنكسو بحشويلكي كجر حجر تنكسو صارت وماشي الورد دائي ويكنايط ووضعته وحن صاري في قوسي قوس كي كان صاري فلار تمرك اللي رده بارسا أوريك سنة قوسة يا لقره داري باديوات بيوية قانين مرك حساس دفاعا قروة وأسئلة لهاية وجعلت وحن بالله وجعلت وحن ياري الإبلاء جيري أن وسنة خلفي قداش إذا مرصد أنا قال أساسا فلارت الديار وقنعب فوقف وحا استاق الفارسي ننكي فردولي أها بعيدا ما الفق وقال لي وحو إيري أحل الفر إقال الفحل أورك دبرك كفر بويري فقلت وحان إيري كلا كفر المال لقد فرقت وحان كسوتك ورائي قداش إذا نسوة ناغه جائعات باهون بالحيرة مجال اللي رانوا قسوته وأقسمت وحنا خد عرسي ألا أرجع إن أنا أسر نقول إليهن ناقها حق هذا إلا ومعي أيقو إلى جرى المال حول أنا وته أما أو أموت إلا أن كدنته إن أنا سهل أبلي نخد عرسي فرما يواي بفحلك قال وحوي لنك فارسي قال وسيد الخيل إنك عليك ميت لبضم إلا إن أنت مين حوله لما دينه من دنتات هوا كون كاسيها إن كدا في وحولي إن اللي تبي أحل الفر إقال الفحل أورك حرق كفر لا أبا لك أبا ملي هذي فتك فر تنوك الأمر كاسو عيب يبالير لا أبا لك فقلت وحان إري لن أحله مفريه لن حرف نفي واستقبال دين موا مفريه فقال وحي ويحك هو قادي إنك أدق لمغرور نيو نلك هذي يباطة أو أن وحببك لأبي ثم قال انت أسكد الوحي إري دل فارعي سيد الخير كأوحرها وحار فارعي صا زمام الفحل فاتقه قانكي سحرق أكوه قامليش ساس إيقول الله العظيم وكان ضوحانا أؤها سفيه هو قانك قويه سوحا كيالو ثلاث عقد سدح قندوت وحرق سدح مالو لغحري أيو اللي يقول لغه قامليش
ثم انت سجل سألني وحي ويدي في أي عقدة قنوت تيبا أو منها سدح ذا كاميرا أريد أدونيسا أن يضع إنا كرهته لي أنيقى السهمة فلارت إنا كو إشارة سيد الخالق فلارت يشيشك أدو يقال تارت إيشك بؤيه فأشرت وحان أتي المامي إلى الوسطى عقدي تي أدحيس سدح واي تنضح لها أشياء والله والله سنقارك فرما السهمة فلارت وكسوة قمي فأدخله وقليه فيها قده كقليه قنود يوساس وقده وقليه ما شيء كلا عبنات أو ضرق سيئي حتى انت لك أنما وضع سقو وضعه أصار بيده قعنتي سيبه وكسار أيضا ثم أصاب حتى نوحه كله في أسارية تتيلر والثالثة تي سدحات سدح دي عقدبة فلاركي وكلاح بحش عند ذلك أرنت أكتيدا أعدت وحن كعل شي سهمي أنيقى سهن كيجي أنو تورن كيجي إلى الكناية ماشي أنكسو صارو قشي أهل قشي يوم كعلش ووقفت وان استاغي مستسلما أنيقو إسديبي أيان فوكسدي فدنا مني وإيشو دواري مرها دام بصهمي كعلي ويلك فدنا مني وإيشو دواري وأخذ سيفي سيفتي وقاق علي وقوسي فلارتن وقاق علي وقال وفدري اركب خلفي قداشي إذا صرع من كان فرسو ساري فركبت وان فولي خلفه قداشي تفرخي ونرعي فقال وحو يري كيف سيبا تظن أضم لين أني أنيقى فاعل بك إنن كوكو سميني فقلت وحان إري أسوأ الظن ملمد وحو بانكو ملينا يميو إنا إدري سنفيابي قال وحو يري ولما محاقو ملينا يسع قلت وحان إري لما في فعلت وان كوكو سمي بك أريقى وحولي دانا كاسوأ قنصري تاسم بيقود دي كريمبو إيا وما كي أنزلت بك أن كوكو دجي ومن عناء دال يا دم كان أنكم مرسية إلى هذين دم بوسوس على يا مالن دم وقد أفرك الله إلهي إنه إذا كابو ليشية بي أنجا وإذا قول هالشيء وقعدت أقول لك فقال وحيري أو تظن ما أم لي ليس أني أنجا أفعل بك سوءا حمينا في قصة ماي وقد شاركت أذيب لو ذاقي مهلهل وأذي ويلكها يعني أباه أبيه أي الله وضع في شرابه أبي تانكي سعانا الله كان أضع الله وطعامي راشين في الأسرة لأنا والله أنت وكوكا دوغا أنت سوح معبين لكن ما شاء الله قدروا أتكبر يموه وأن أدمته وأن لو ذاكت تلك الليلة هذين كاسكاس أعانيه وذلك هذا لو ذاك ويع النضي فلما قرتي سمعت أن مغلي اسم مهلهل ننكي يوحو إلى من كان مغلي وذلك مغي عيسي مهلهل الليلة قلت وحان إلي ننكا ننعان وهاي دنيا لغيقان قيسي نووها أزيد الخيل أنت أنت زيد الخير مياتة قال نعم ها زيد الخيل بانا فقلت وحان إذا كن أهو خير آثرين قف محبوس وقفك يستكن وقو خير بضن نقول نيو محبوس بانكو أهي فقال وحو لا بأس عليك دش على وحده وما أهانم وما ضابيه إلى تغي إلى موضعه مكان كيسي يقرقي وقعلش وقال وحو والله إله من قرار طيب لو كان هدي أهالي هذه الإبل غيرا كان هدي لي أنك إيسقنا لها أنها لها لسلمتها وانكسيلها إليس أليك أنكسيلها فرطا كاسار لها إلا ندب هناك سوت كوشيري وكوشيري هاي ورنين ديكس يبوح ولكنها هي شيء لأخت من أخواتي وحا إسكالي حورهان جبر جبدها إلى شيء كاميرا فأقم عندنا أكتين الجوب أياما مالمو فإني أنيقا على وشك غارة وحان أدوهي دولا قد أغنم منها إن كسو غنيمي استو حورك صوبوه يان أدوهي حوران لجوب مالمو وما هي مراهان إلا أيام ثلاثة سدح مال وحنهين حتى أنت أغار أودولي على بني نمير قبيلة ظهر بني نمير ليلة أيو دولان خقع فغنم غريبا وحقوده بوحو كسو غنيميست من 100 ناقة بقول حلط فأعضاني وإشيي إياها كلها دمان تدبو إشيي وبعثوا درمعي لجركيها سجالا فرق من عندها أكتي سجوري كواصو يحمونني إعلالينيا حتى أنت وصلت الحيرة إلا مجال الحيرة عن كيم إذا أنا بقول نفوح على وثو وما هو مباهان إلا غليل وحير حتى أخذ الجميع إلا أي قبطي لما أنتوا مضاجعهم بوصي أي سيحنين وناموا أي هردين نوما جيف عميقا حلير له أسوغ ناضي خطيط قورة أي أسوغ ناضي سرد حلير أي عند ذلك أنت أكتلا توجهت وحن آذي إلى الفحل فطيقي بارغبك أها فحللت وحن كفر عقاله دبر كيسي وركبت وانفولي فاندفع وإلفك ذي وتبعت وحرعري الإبل جيري أي أسود بقلي ومشيت ليلتي هذين كي يقول دنبان صعلي فلما قرتي أسفار أعداتي النهار ما ننتي مركي عداتي نظرت وحن سيري وأقبريوه في كل جهة تنكست
فلم أرى ما أنا أرحل أحدا قفو يتبعني إصور راعي فاندفعت وانسي صعدي في السير صعد كي قليه سنكسي أرضي حتى إنتي تعالى النهار ما لنتو أي كرن غطو قرحدو أي سراء أسو كرن غطي ثم إنت صدق التفلت وان ملع صدي الالتفاتة ملع سبان ساق دار أسو في فملع سبان ساق أسو في ري فإذا قرت أنسا أنا أنيقا لذلك أسو أيغين بشيء وحبابا كأنه وابا أساقو نصر وحبر برايا أم بإنها كرفتي أما أو طائر كبير شنبر وينبا أيام بعركو ميل فكس وصعر فما ذلك مزهول يدنو إنو دوانيو مني أنيقا إيسو دوانيو حتى تبينته إلا أن عبدستي فإذا هو كا فارس إنو يهنكي فردوليقا أها أو على فرس فرس كيسي كرصار ثم ما ذلك مزهول يقبل إنو إسو آذيو علي أنيقا حتى عرفت إلا أن قرحي أنه أساقا صاحبي صاحب كيجي أن حولك كسور دعي إنو يهي جاء أساقو يمدي ينشد أساقو باريا أو جريليا إيله جريش عند ذلك أرنت أكتيدا عقلت وحن دبري الفحلة يعني ماشي دقاها دو خدع جيري وخاف كلني جيري بان دبرضيور مركي وإسي سيبو وأخرجت وحن لسوا بحويري سهما فلار من كنانتي قشي أي كجرتان كسو صاري ويلكي لقوذي ووضعت وحن صاري في قوسي قوس كان دوشا كساري ويلدفيسان قلوة وجعلت وحن يلا الإبلة جيلنا قلت قداشي ذا بكتي دفاعا بقلوة إسئلة لها فوقف الفارسي إنك فردولي ذا وإستاغي بعيدا ميل فقبو قيستاغي وقال لي وإيري أحل الفر إقال الفحل فاتقا دبر كفر ويرنيو فقلت وحن إذا كلا ما يكفر إما لقد فرقت وانكسو تغا ورائي قداشي ذا نسوة الناغو جايعات باهون بالحيرة في مجال الإيران وقسوتي وأقسمت وحنا كل أرضي ألا أرجع إن أنا سول لبني إليهن أيق أسو نغني إلا هذا صون نغني ومعي أن يجو ستا مال حول خربضا أي أن أسو لابن أما أو أموت إن أنت قال وحويري إنك ميت وأدم يساوي هذه الله بس متعب صوب عليه إن مال هالشيء إن دمته كون قاسيها إن حريق للتين أحلل قال الفحل وياه فر فر أنقطع هاي فتجا حرق كفر ضمرك كوجي لا أبل لك أبل مريهدي مركا واحد نازيد الخير فقلت واحد إيري لن أحل له فور ماي فقال وحير ويحك ورني وهو جاجي إنك هذا لما غرور ملك رياته ورني وحبك لم أقول وأنا كنت هاي حرق بعشر كفر غير كفر ثم قال أنت كذا لحويري دل الرارع وحبو الصين يا زمام الفحل نك أن دلقات كيسة ودلقات كنبي وكتل المامي نحوري يجلها استيف لاركنا الشيش كسوية قالنا يعني أوركا هو كان كل جوه جاميلة يكليه سدح العقدة إلا ذا حرق الله جوابه سأود للشيء دل الذي إنشار صاشش أغلفت من كان كلو وقسي كره لكن دلقات النبي وكوش يجب ولين دلقات بلامه دل فارعي زمام الفحل أوركا أمر رتيجة هو كان كيس ساء صار فارع بود وكان ضحى أحاطي فيه هو كان كجوده ثلاث عقد سدح جندود سدح مال اللي جحر وجن اللالاب يلابا ثم سألني يوحي ويدي انت كقبل في أي عقد قلنا ديبا منها حق إذا أريد أدونيسا أن يضع إنا نقرفته ليا أنيقا السهم فلارتا أن قرفته فأشرت وحنوط المامي إلى الوسطى مدى دحشيشا إلي سد حواية تنضى حشيش ولا دا وحشيش غرط فرمع وحكوسه طورة الزهمة فلارتي وكوسه طورة فأدخله وقلي فيها قد هذا ساسي إلي نقلنا قريه كقلش حتى انت لك انما وضع سقو وضعه صاري بيده قعنتي سيبه كصاري ساس فلارت وصار ثم اصاب وحو هدانا لهري الثانية عقدي اللباب يوسألي ستيش الدحات عند ذلك ارنت اكتيدا اعدت وحن كعليي سهمي فلارتيني الى الكناية قشهدا كعيستي ووقفت وان اشتاقي مستسلما انيقوه قانسمو اسردي بسيد الخير فدنع ودوالي سيد الغيل مني انيقو يسو دوالي واخذ وحو قاقاتي سيفي سيفتي وقاقات وقوسي فلارتنا وإرقع مرة ديقة عن لك وقود لك وعليك وعنت أقشو وإسبيبتي هبك إسكا كان وحوليه هبك على قاقع وقال وحويري اركب خلفي قداشي إذا صرع وفرسك إلى صفور فركبت خلفه قداشي سان صفو لي فقال وحويري كيف سذابة تظن أني فاعل بك أضم لي نيسا إن أنكو سمين ينيو فقلت وحانيري أسوأ الظن ما لم يدأ أقوح بعد أقو سمين نيسا قال وحانيري قال وحويري نكي سيد الخيلها ولما محاط أقوم لي سأر انت قلت وحان إري لما كي فعلت أن كو سمي بك عدك حالي أدنك بانك أصوات إيه وما كي أنزلت أن كو دجي بك عدك ومن عناء النوق إيه الدال إيه لبئ الرفاة أصوامرتي حالة دان إيه ما أنت دان سوق وريه سنيه وقد أطفرك الله إلهي نوقك أقوليسي بي أنك وقعنت أدقوليك سي
فقال وحو يري أو تظن مؤذ ملينيسا أني أنيقا أفعل بخا إن أنفقوص مليني يسوء أنحمه وقد شاركت أدقو اللو داقي مهلهل وأبيس أدق الدقاء عانيه أولا دوقي أدو أدق اللو داقي عانها يعني أباه وأبيه سألو لجيدا في شرابه أبيتان في سعانه وطعامه راشنك وعلي أدق اللو داقتي ونادمته وحن اللو داقتي تلك الليلة هذين كأسقع أي اللو داقتي أدق عندي عبيست فلما قرت استمعت عن مغلي اسم مهلهل منك اللي رعان ويه قلت وحن يري أزيد الخيل مياته أنت عدقع قال وحو يري نعم ها سيد الخيلنا فقلت وحن يري كن أهو خير أصير آثير قفل محبوس وطا كان أقو خير بضنقع فقال وحو يري لا بأس عليك دش على واحد قبا مرحا عد وحكو يلي ملح ومضى بيو إلى تغي إلى موضعه بوسكي سيبو إلى هذا قرر إيسا وقال وحو يري والله إله بان قرر أرتيه لو قر كانت هذه يسغنا لها ثم الإبل جيلا لأنيغا لسلمتها وانكو ديب لها إليك حقا نفرتك عصار لها إلمان باهن إضب باهن إيساك زي فرتك عصار لها ولكن هيش لأخت ولال بي أسغنا سي ومن أخواتي ولالها إلا بشو قبلها كمضا فأقم جوك عندنا أكثين أياما مالمو فإني أنيغا على وشك وحنودوهي غارة دولان إن انقاضو ولان كاس قد أغنمو إنك كجسو غنيمش ثم كجسو فرتو منها حاجة إذا حلف ربنا إنك كجسو غنيمش إن لجوك وما هي مباهان إلا أيام ثلاثة ما المسدح وحانهن مبجوج حتى أنت أغارة أوراري على بني نمير قبيلة أودلان فقارة فغنم وحو كسو بابي قريبا وحو من 100 ناقة بقول هرات وكسوقا فأعطاني وإسي إياها كلها دمانتود بقول كي نفع فرتو أغسار وبعثوا دري معي أنيق لجرفيق رجالا فرق من عندها سقى لجوغي كواسو يحمونني إلى لنا يعنيق حوله إلوذي حتى انتي وصلت الحيرة مقالة حيرة أنكتغي تلك تالا قصو الرمي كانت وحي وآهاتي صورة بدان أمت المام زيد الخيل أصغنا ثوا في الجاهلية إسلام كواساس ودتك أدعي جيرين الحق صاحب أبوه أما سورته تلمامتيسا في الإسلام إسلام كقديهيسا فتجلوها وحا عدينيسا كتب السيرة تاريخ ذا كتب تكورنتا أي عدينيس فتقول كتب السيرة وحيلاذا لما قورتي بلغت أي قادي أخبار النبي نبي ورشيس عليه الصلاة والسلام نحريسي أن بدقل يدوشيس ألها قارسي نبي قيني مركيسو قادي سمع زيد الخيل مقل كيسا مركيسو قادي نبي ورشيس أو وقف أو قادي على شيء واحد ومما كي كمضى يدعو إليه نبي وضدك أبويري أعد وعو الضيار صدي راحلته قاذي كيسي أيو الضيار صدي وصفرك كؤاد إلى هشيسي أورتيسي بوضيار صدي ودعا وعو أبويري السادة الكبرى وضياش ووين هقامي ياشا ومن قومه تلكيسي كمضى أيو أعرى إلى زيارة زيارة حقين يثرب إلا صواب وغضه مقالنا مدينة النبي وكنه ليهي وما قاعد يدهر يثرب مدينة إلا سوى زيارته أيو سادات الكبرى رقا ووين مرحضة وقبيلة سأقوير إيو لقاء النبي إيو الله قولا كالنبي عليه الصلاة والسلام نحريس إيو نبت قليل نبي ندوشي سأل الله عياله فالركبة وحوفوا لي قادر كيسي معه أصدقوا أي لصعضان وفد كبير وفد وينبا معجي ساحر أو من طائئ قبيلة أما قولة طائئ كبير شيء فيهم وحا كامل رقا أنا زر ابن سدوس ومالك ابن جبير وعامر ابن جوين وغيرهم يكوى رجع نهين وغيرهم رجع كوى هين فلما قرتي بلغوا أي جارين المدينة قال هذا مدينة توجهوا وحي آذن إلى المسجد النبوي المسجد كي النبي الشريف أولا قبضنا أي آذن مدينة كويلة وأناقوا وحي تجين ركائبهم أرتي أي دول صارنايين ببابه مسجد كالباب كي سي تجين وصادف مركع وصادف وحي كسو باقمين عند دخولهم جريتان كودا أن كان إنو أها الرسول رسول كإلهي صلوات الله عليه نحريسي أن نبت قليل دوشي سأل الله يالي وحي كسو باقمين كسو آذين يخطب أصيب النبي خطبين المسلمين أخطبين أو من فوق المنبر منبر كدوشي سنة نبي أسارين عليه الصلاة والسلام فراعهم وحاسو جيتي كلامه النبي هذا الكيسة أي وفدي سوجيت وأدهشهم وإلا يابن تعلق المسلمين تسدي وحرينهن به النبي يا وإنصاتهم أمسكوذا
أي آمسيهم له نبي وعدك وشيغيو أي دقاء حلالكم مغليا إيو تأثرهم سيدة أغو تأثيريان بما وحا يقول نبي أوليهي سيدة أصحاب أغو تأثيريان ولما قرتي أبصرهم أيغا أو أرحي الرسول رسول كي أو قطبتي جيدين أيان أي وفدك أو أرحي إلى الباب كي حوليه كفرته عليه الصلاة والسلام نحريسي نبي قليل نبي دوشي سأل الله عيالي قال نبي يخاطب الله ليا المسلمين أيا ومركو أيجي أركو حويري إني أنيقا خير في عنام بضن لكم إذنك إذنك غفيعا من العزة سنبك عزة ليلة أنا إذنك غخير بضن إيا ومن كل ما شيء لأرك كله تعبدون أد عابدي سنة إبو إلى سخدي أنا إذنك غخير بضن إني أنيقا محمد يا خير لكم إذنك إذن في عنام بضن من الجمل الأسود رتقا مدو أنا إذنك غفيعا الله سير رتقا تعبدونه أد عابدي سنة من دون الله إلهي سخدي أني كان أر حق أكليه وطاعه السجاي إنه ضدك الله ولك حاجة وكل جه هذا درسينا النبي جا ستجا أتكلم بالدمليه أنا هذا خير بضمه ولك وحي قارين هر أي آمنين إني كذا بالدمتان حوله لقد وقع أمرك وحال عي كلام الرسول هذا الكين النبي جا وح قرعي سلوات الله عليه الحريش ابن النبي جا دشي سأل الله ياره في نفس سيد الخيل نفتيسا ولك النبي جا قرعي ومن نضد معه أسجل لسعودي موقع عيني لما بعضه أي كلام نقدين مختلفين كلا دول فبعض قيب استجاب وحي أجيبا للحق حقي بي أجيبا وأقبل عليه حقي وقابلا وبعض قيبنا تولى عنه حقي بي كجس واستكبر عليه وإن إشكلوين هذه فريق كع في الجنة جنضي كسونا وإنتي حق الرعضي وفريق كعنا في السعير نار تهوري في سعير الليلة أي دقايا وهو حق الديني أما زرء ابن السدوس نيكا ليرا فما كاد مصيغ يرى إنه أرخي رسول الله رسولك إلهي أرخي صلوات الله عليه في موقفه موقف كيساس نبيغا موقف كي أرطائعي قرح ضبطنا وصحابة يظهر له من تهي نبيغا نبيغا وحق شيغي وموقف قرح بطن وموصا أرخي زرء ابن السدوس نيكا ليرا موقف قاسو تحفه أي هيضارين إيسا نبيغا القلوب قلوبته إني حق قال سدوني ساحي راريسي وعد النبي قال المؤمنة قلوبته حق رميسي وتحوطه إني كوبيان العيون أرقى نبي سأود كوبيان ظهر النبي قال الله إيقيا عليه الصلاة والسلام إن به الحانية أن حريصت لها حتى أنت دب أوهنتي الحسد حاسد نمو في قلبه ننك زور ابن سدس إلى قلبه وملأ الخوف عفسدنا إكبو حيسي فؤاده حبت كيسا ملابتيسا عفسي بوحسنتي ثم انت شكا قال اويري لمنضب معه لسعودي اني انيقا لأرى وحن عركا فجولا من منك صلى يملكنا هنان دونا غاب العرب عرب قورتي اذا اما قرب عرب اوضا من هنان دونا عركا نبي قوضا والله الله انكو دارتي لا اج علنه اييلي مايو يملك انو هنطو رقبتي انيقا قورتي اذا ابدا ولقي انا دبكيعي منك صلى نبيو ديدي ثم انت فكذا توجه وهو هذا الى بلاد الشام قلك الشام وحلق وهو حيرتي راسه ومدحه وهو حيرتي وتنصر وانا كريشتام ونك اسغا واما زيد الخير واما زيد نك ليلى ويا والاخرون كوكله فقد كان وحوها لهم ايغا شان اخر ارين كلا ايغين اسقناتي فما إن انتهى مضمان الرسول رسولك إلهي صلوات الله عليه نحريس ابن نبي قدوشي سأل الله يالي من خطبته قدبته سأجيذي حتى انت وقف أستاغي سيد الخيل لك ليلة بين جموع المسلمين مسلمين تكولا كودا دحذوذا فربطنا المسلمين تخوانا وكدح استاغي وكان وحواها من أجمل الرجال رقا ذاتك أبو قرح بضان له جمالا حق قرح ذا لن أدو قرح بضان بواها وأتمهم متك أقول لما يسترن بلنبوها خلقة حق أبو رستا وإلهي أبو الكيسي وحكي يلي متك أمر لما يسترن وأطولهم وحو أعادتك متك أقول لير قامة حق استاقة يجوغة ننقر بضن وقرح بضن وها حتى إنه أساق كان إلا هو هذا يركب الفرس فرس كمركو فولو فتخط إلي جيد ميس رجلاه لبدي سيلغة قررك أوقوا معنا قيام كيسا لغشا كيني إلا أساق هو مركو فرس كفولو فتخط إلي جيد ميس رجلاه لبدي سلغة على الأرض قلق كما سيدي لو كان راكبا فرديه أهان لها متثارا حمارا دمير رفصار نوكال دمير كوا قابيا لنا فرس كوا قابيا
marka hadii dool lagu yira wax dhameer fuulo kale uu noqdo asagoo faras saara yaani dhirirkiisa laga sheekeynayo waqafa uu istaagay biqaamatihi joogiisii buu istaagay almamshuuqati ee dhuubneed yacni hilib iyo cayil malahayn waa dhuubnaa nin dhirir badanoo dhuubnaa buu ah wa adlaqa wuxuu sii daayay sawtahu codkiisii aljahiiri ee xoogga badnaa oo la jahray وقال وحيري يا محمد محمد أشهد وحن قريا أن لا إله إنو سنجر المعبود حق لقو عابدو إلا الله الله مويه وأنك أدقنا رسول الله رسولك إله صدر إناتهي ينقريا فأقبل وحسو آدي عليه سيد دشيسا الرسول الكريم رسول خيني وناك بضنا أيا سو آدي وقال وحو نبي قيري له سيد الخيل أيري من أنت كما تهاضب قال وحيري أنا أنيقا سيد الخيل ابن مهله البنا فقال له الرسول نبي وحو زيد ويري صلوات الله عليه نحريس يا نبي دشيس الله يلي بل سيد الخير ما يهدي أنت أديك سيد الخيرات سيد الخير نقر بلن باتا لا سيد الخير ما يهدي الحمد مهات لله إله أسوغ ناري الذي إبها جاءك كالي بك أديك من سهلك ضحري إدلاد إهد إدقنيد إدركي كاكالي إيوجباليك بورتي أسكن ولا دورك أسكر نورا nin fardoolay oo xoolaha iska ilaashado waha ilaahi ka keenay ama hadlay buu yiri nabi kaleey salaatu wasalaam oo hadana warqa qajilciyay allah jilciyay qalbaka qalbigaada lil islaam islaamka u jilciyay ayaa mahadlay buu yiri nabi kaleey salaatu wasalaam fa'urifa waxa loo yaqiina bacda dalika arinta wixii ka dambeeyay markuu soo islaamay bi sayyidil khayri sayyidul khayr baa la dhigi jiray tilkata kaanad waxa ay u ahaatay سورة بدان زيد الخيل سيد الخيل تلمان باوها في الجاهلية إسلام ككهر أما سورة تلمان تيسا في الإسلام إسلام كقديهيسا فتجلوها وحا عدينيسا كتب السير سيرة كتب تكهرشا فتقول وحيلالا لما غورتي بلغت أي سوغادي أخبار النبي نبيغا ورركيسا عليه الصلاة والسلام حريسي أن نبيغا نبيغا دوشيسا الله يالي سمع مقل كيسا مركي سوغادي سيد الخيل نكا ليرا نبيغا ورركيسا او وقف او اوغادي على شيء واحد ومما كي كمضى يدعو اليه نبي ودلك او ييري او اوغادي اعد و هو ديارسدي راحلته غاديتيسي ودع الساده ودع و هو ييري الساده هغاميالكي ابو الكبرى اي وينا من قومه قبيلته كمضى الى زياره يزرب ان يسوب بوقدان مغالده مدينه يا ولقاء النبي نبي قال لكل كيس عليه الصلاه والسلام فركب wuxuu fuulay markaa gaadidkiisii macahu asagoo ay la socoto wafdun wafdi kabiir weyn baa la socdo oo min ta'iin qabiilada kamida fiihim waxaa kamida ragga wafdiga zur ibn saduusin iyo malik ibn jubayr iyo caamir ibn juwayn iyo wagayruhum iyo wagayruhum iyo rag kale falamma balaguu markay soo gaareen almadiinata magaalada madiina tawajjahu waxay soo aadeen ila almasjid annabawiyi shariif masjidkii nabiga ee wanaagga badnaa ee madiina ku yiilay ayay soo qaabileen wa anaahu waxay tujiyeen rakaa'ibahum gaadiidkii ay kor saarnayeen oortina bidaabihi masjidka iridiisa ay wada tujiyeen wasaadafa marka waxay ku soo aadeen ku soo beegmeen inda dukhulihim giristooda oo ay soo galeen madiina an kaana nabiga inuu ahaa ar-rasuulu salawaatullaahi calayhi naxariista ee nabiga dushiisa allah yeele yakhtubu kii khudbaynaya inuu nebigu ahaa almuslimiina uu khudbayna muslimiinta min fawqi lmimbari minbarka korkiisana uu ka khudbaynaya nebiga faraacahum waxaa soo jiitay wafdigii yimiday kalaamuhu nebiga hadalkiisa wa adhashahum waxayna la yaabeen tacalluqu lmuslimiina muslimiinta sidii ugu xiran yihiin ama ay ugu dhegan yihiin bihi nebiga iyo wa insaatuhum aamuskooda lahu nebiga ay u aamusan yihiin iyo wa ta'asuruhim siday ugu ta'asurayaan bimaa waxa yaquulu nebiga uu leeyahay ay u samaynaysa asxaabta walamaa goortii absarahum ayagii uu arkay alrasuulu rasuulkii eebe calayhi salaatu wasalaam naxariisiga nabadgelyay nabiga dushiisa allah yar markuu idhnaha ku dhuftay qaala wuxuu yidhi yuqaatibu isagoo la hadlaya almuslimiina muslimiinta isagoo la waramaya inii anigaba khayrun lakum idinka idinkaga fiicnaan badan min alcuza sanamka cuza la yidha iyo wa min kulli maa shay la arka kulligii tacbuduuna aada caabudaysaanna ilaah sukadii anaa idinkaga khayr badan إني أنا محمد أبا خير لكم إذنك إذن في عنام بضا من الجبل الأسود قطيق مدو الذي رتيق تعبدونه من دون الله إلى خصفة العبوديسة لقد وقع لقد حقيقي وقع ودعي كلام الرسول نبي وركيسة صلوات الله عليه في نفس زيد الخيل زيد الخيل أولا شكيني نفس الدي سورك النبي قد دعي
ومن نضدنا وكل عي ورقة معه أسجل لسعودي موقعين ربق يبض بين غضين مختلفين كلا دول فبعض قيف استجاب وحي أجيبين للحق حقا وأقبل غيبنا عليه وأقبل وين سؤال عليه حق دشيس وبعض غيبنا تولى ويجيس عنه عن الحق واستكبر وين إشكلو ويناد عليه على الحق إشكلو ويناد فريق قيف في الجنة ويكسو ويهين انت حق الرعليا وفريق قيبنا في السعير نار تسعير ليلابا سويش تذكرنا لبدا في آخرا نقناه أما زر ابن سهدوس نك ليلة فما كاد مبصق يرى إنه وأرخي رسول الله رسولك إلهي صلوات الله عليه في موقفه بوفكيس النبي بوسكي الرائع قروح ربضنا بوسكا سو تحفه القلوب أي هيداريسي نبي قلوبتا قلوبتي المؤمنة حق الرميسي انت إيمانك لقاه لوعدي جدا جيساني وتحوطه أين كوبيا العيون أرقى إن النبي ساوى كوبيا إن به الحانية إن حريصت لها حتى أنت دب أوهنتي منك زر ليرة الحسد حسن ما باهنطي في قلبه قلب جيس وملأ القوف عفسدين ويكب حسنتي في فؤاده لافتيس ثم قال انت فقد الوحويري لمن ضب أرهي معه أسجل أجرى إني أنيق الله أرى وحان أركى رجلا من أيان أركى ننكا صولا يملكن هنندونا في قاب العرب عرب قورتي ذا هنندونا أردن والله إله بان قرر تي لأجعلنه ويهي لمايو يملك إنو هنطو فقبتي أنيق قورتي ذا أبدا ولغي يسودي ما نكا أسجع ثم انت فقد توجه وحو آذى إلى بلاد الشام عرب أردن ويهو قاسد في فتح مكة يدخلون في دين الله أفواجا كوحكوحي أسوق عليه إلى بلاد الشام ومركا آدي وحلق وحوه يرت الرأس ومدحيسا وتنصر أولى كيرشتاب ونكا صقع وأما زيد أما سحابك لقشة كين زيد ليلة يو الآخرون كوكال فقد كان وحاوأها لهم أيها شأن أهن آخرك لا أصغنا فأيقين فما إن انتهى مبرد من الرسول رسولك إلهي صلوات الله عليه من خطبته خطبتي سيما بكس وجيثا حتى انت وغفوا إستاغي سيد الخيل كليلة بين جموع المسلمين مسلمين تكلا كذا تحدث كإستاذي وكان وحناها زيد من أجمل الرجال رجى هو أبوك رحضة بضن له جمالا حقق رحضة ننقل حسن بواها وأتمهم أبوك رمستر بضن خلقة حق أبو رستا إلها رمستر أبو ركيس وأطولهم أبوك رمستر قامة حق جوجة حتى انت إنه أسقى كان أبوها يركب الفرس فرس كمركو فولو فتخط أي جيدان إيسا رجلاه لبدي شيء لقود باوحي جيد إيسا على الأرض قلك من إر البضان بوها كما سيدي لو كان هديو أهان لها راكبا كيفو لحمارا دمير دو صرنا لها وغفقا دو دمير شهرين يهي لقوه قلك كجيدان مركا دمير كوه كجا بيان فرس وقف وحا إستاغي مركا بقامته جوغي سيبو إستاغي جوغي الممشوقة أقوبنا هلب إيا مصارنين إن آتاوها قوبانو بر البضان وأطلق وحسيدا يمركو جوغا ساو استاغي سوته عدكيسي الجهيري حوق بضنا وقال وحويري يا محمد محمد اشهد وحن غريا ألا إله من سنجر معبود حق لقعابدو إلا الله معبودك حق أهموي وأنك أدقنا رسول الله أحدك إلى صدر إناتاي يان غريا فأقبل وحا سؤالي عليه السيد دشيسا الرسول رسولك أبا سؤالي الكريم أولاك بطنا وقال النبي وحويري له الزيد أجيري من أنت كما تهزيد قال وحويري أنا أنيقى سيد الخيل بانا ابن مهلهل ويلكي ابن مهلهل بانا وأنا ننعام ولا يغان فقال الرسول وحويري له الزيد أجيري صلوات الله عليه بل إسكدي سيد الخيل مايهد أنت أنيقى سيد الخيرات هاو لا زيد الخيل مايهد الحمدنا مهد لله ايبي اسغناثي الذي ايبها جاء بك كوكيني اديغا من سهلك كا كيني دوحدي يا دركي اد كنولد عيدلد اهد يا وجبلك بورلي اوها جبلك ادغانيد يا دوركي اللي كاسه ودا مهدله الله سو ورقق هدن جلعيي قلبك قلبي غاضا للاسلام اجلعيي امهدله فعرف وحلو يقيني بعد ذلك انت كغلا هدو سو اسلامي بسيد الخير سيد الخير مركز سيد الخير خيل ولا قبل دل فردولي بوها لكن هذا خير كثير كثير ثم مضى به ثم يتسكق على المضى ولسق به زيد الرسول رسول كاوتي عليه الصلاة والسلام إلى منزله قريس وطي نبي ومعه وحالس علي نبي عمر بن الخطاب يوالفيف كوح ومن الصحابة كمذا
أيها دبس عوت إن كان جمعة تحدثي كسر إسلامه فلما قرتي بلغوا أي جارين البيت جرج مركي جارين وجرج إلا جلي برحة وحقوس طوري الرسول رسولك إلهي صلوات الله عليه لزيد زيد وحقوس طوري بركين بحقوس طوري متكئا كد سيو جدا جيش هذا بركينه سأقوس طوري وبركين تكون دجيش فعظم عليه وحلويناتي دشيس زيد أن يتكئ إنه كدا جيش هذا في حضرة الرسول رسولك إلهي أوجوغا إنه بركين كدا جيش هذا أيا لوينا ورد وسعلي المتكئ بركنتي لجودا جيشلي ويسكس عرش وما زال كمزول يعيده الرسول نبي إنه أعلني له زيد الخير بركنتي أكعلني وهو زيدنا يرده سعلنا يو ثلاث سدح جرو كسعلنا فقال رسولك إلى يؤذجك ما دنجيش جيلك ارتاو هل أنت سوي لوينا تنفتيس فلما قرتي استقر أوصق ماري بهم أيجا المجلس ماشي أي فديين أو بركنتو تركي أورم ماري قال الرسول وحيري لزيد الخير نؤيري يا زيد زيد ما وصف ليمة المام اللي أنيقا رجل قط ولي سفدي سئية المام تيسا ثم هدين لي غشكي رجل المام تيسانا رأيته وحان أركي إلا كان دون ما وصف إلا كان إنو يهي دون ما وحكه سايا وصف اللي غشك به ننكا إلا أنت أذيك موي أذيك وحاته السفدي اللي غشك أياتها ثم قال انت كذا النبي وحويري له سيد الخير ويري يا زيد زيد ان فيك اديك وحا كوغسغن لخصلتين لبا ارمدود يحبهما لبدان اي جعليهن الله الهي اي ورسوله رسولك سيدنا محمد عليه الصلاه والسلام قال وحويري زيد الخير وما هما يا رسول الله لبدا واكم لبدا تلمامود تلمام هوي قال النبي وحويري الاناعه دجنان يا والحلم ضلغات أقوسهن لولا إله رسولك سواجعين قفك إنه دجنادو يا إنه ضلغات لي ما دوا أو دين تويعيش حتقول بسنا قلعين فقال مركاس وحيري الحمد مهد لله إبا الشلة الذي إباها جعلني إيالي على ما كي كركي إيالي كاسو يحب الله إلهي أجعليه ورسوله رسولك سيد محمد أجعليه إله سواء مهد إسكاله ثم التفت انت كذا روح ملح سدي الى النبي نبي حقي صلى الله عليه وسلم نحريسي انا بدي نبي دوشي صلى الله عليه وقال روح نيري اعطني اسي يا رسول الله كيس نمتكيس الله صباحي رسولك اله يو 300 فارس سدح بقول او فردولية انيقا ايدي وانا انيقا كفيل ضمانات غاضي لك اذيقا بان اغيار انهم كدولو بهم سدح لا بقول فردولية الاسيسي على بلاد الروم انهم ورحوا قال رهرهم أو أنا لا منهم حق وذن أن كجارون كجوليستو أيام كوشيغ يا أرنتا سيسي فأكبر وحوين الرسول الكريم رسول خينا وناك بضان وحوين همته همي جيس هذه تنعة أرهر مردان إنو قفصده همدا سنبي ويني وقال وحوين يري له أجري لله ذرك إلهي هبضي يا خير كذا يا زيد زيد وخير كذا الله هبضي أي رجل أنت رجل كيباته ثم انت قبل اسلم مع زيد لجرك زيد وحا اسلامي جميع من دفر بدنيده صاحبه لسعدي او من قومه قرابته في كاميرا واسلامنا يقين ولما غورتي هم او دمعي زيد زيد بالرجوع انو لابتو هو اسقى اي ومندد معه لسعده الى ديارهم اقلدوده او في نجد اها مركي دمعين ودعه زيد وحا سغوتيي النبي نبيغا سغوتيي صلوات الله عليه حريسته بنبيغا دوشيس الله ييله وقال وحنيري اي رجل هذا فجل واكيا كان كم انت سيكون اسقنان دونتا له رجل كان او من الشأن اهنا لو سلم وسهدو كبدبادو من وباء المدينه عذر كمدينه حق اذا كسغن او مركا كان يا كحسنيده حمد يا قندو يا مدينه كجرت هذو نكان كبدبادو أهرم بعوض سوغان بغيري نبو عليه الصلاة والسلام فأوكيس وكانت المدينة مقالة المدينة المنورة وهي هذه أنداك مركانة موبوءة مثل أي كبو إحدو بالحما قنرء جرء كان عادت في قوة العضي فما إن بارحها مبكتك زيد الخير مقالة المدينة حتى انتي أسابته أي قرد عضي جرري فقال لمن وحويري الدب أصغنا معه أسجل لجري جنبوني إقال إيرايا بلاد قيس هير قيس مقالة ذلك فغي
فقد كانت وحاهد بيننا دحلينا وحنوها حماسات في علو او من حماخات الجاهليه جاهلي دمدي الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين حماقات مركه ودقنمدي جاهليه اللي اسكو دلي جيري حماسات في علو يا دولقاد لاان ولا اسكو فيلتما يا قبيل اللي اسو ليني ولا اسكدي والله اله من كدارتي لا اقاتل لما درد يا مسلما قف مسلما حتى انت القى الله الهي انكرك الم عز غالب هاي وجل ويناي تابع وحو سي ولد زيد الخير نك ليلى سيره سعد كيسا نحو ديار اهله او في نجد كيالا اهل كيسي غري هودا او رير نجد ايو سي سعدي على الرغم ايضو اي جرتو من ان وطع إني هيسو الحمى قندا كركركيد إني هيسو كانت وحا أهاتي تشتد إني دراني سي أهاتي قندادي عليه دوشيسا ساعة وقتي بعد أخرى وقتك لقداشي قندادي باكسو قرلاتي فقد كان وحونا أهازيد يتمنى إنو جعلا أن يلقى إنو لكلم قومه تلكي وأن يكتب الله إلهي نوقر لهم ذاتك الإسلام إسلامك على يديه أستغى سببك إن إلهي سبب وقد وجعل يديه وأن يد النبي شيئا هدين إن كان وحأسقنا يا شأني يا أهل هدون سكبت بعد عذر كان النبي عليه الصلاة والسلام نيدي سقفل بإله كسر صار ياه نيدا سولت جسحابي جليل كان وطفق وحنا باللابين يصادق إنه ترتمي المنية جيرد الله ترتمي والمنية جيردنا تصادقه أي أستجر الله ترتمي شو إن النفس لا يقفتع لكنها هي شايضة جيردي ما لبي تتمنى جان أن سبقته إني كرغضي ويكهر مرتي سهادي زيد الخير فلفط وحطفي أنفاسه نفتيسي الأخيرة ودن بيسي في بعض طريقه وددي سقار سوى سيس عظم ولم يكن مضاءهان بين إسلامه إسلامك أصوى إسلامي إيه وموته جيرديس متسع واختب أمهل لأن يقع إنو كرع في دنب دنب إنو كرع وقت واسع جانسة موسى بوهي لمسحابي أسقع الله نحرس جزاه الله خيرا ثم مضى أوتقي نبيك به زيد بولتقي الرسول عليه الصلاة والسلام نحرس يا نبيك لي نبيك دوشي سأل الله يالي إلى منزله قريج سؤوتي ومعه نبيك واحد لسعدي عمر بن الخطاب ولا فيف كوح ومن الصحابة كامضانا وإلى سعدين فلما قرتي بلغوا البيت قرق إسو قارين طرح نبي أحو صوتورا الرسول صلوات الله عليه لزيد أصوتوري متكعا بركين أكدا قيسدو أي أصوتوري فعظم وحلو ينادي عليه زيد دشيسة أن يتكع إنو دنقيسدو في حضرة الرسول رسولك أوجوغا إنو بركين كدا قيسدو ودنقيسكو وفاكيسي استرح لله كتر ولكن نبي أوجوغا ما استريحي ورد المتكع وحسوع إليه بركنتي وما ذلك منزول يعيده نبي إنو علينا الرسول رسولك إنو سوع علينا له الزيت وهو سجن يرده صون غيو بركنتي ثلاثا سد عجر ولما قورتي استغر أوصو ناضي بهم أيها المجلسة ماشي أي فديين استغرار مركي الله هلي قال الرسول وحو يري لزيد الخير يري يا زيد زيد ما وصفا لأي ماشي يقول لي أنيقا خجل تلمام خط ولقي لي ما تلمام ثم انت فقبالنا فأيته أن أرك رجلك تلمامتي اللي يقول شيئا إلا كان وحو أهاني دون ما وصفا وحي اللي يقول شيئا وحكه سيا به أساقا إلا أنت أدقى موية أدقى صفاتي اللي يقول شيئا تاو ثم انت كذا قال له ويري له زيد ويري يا زيد زيد ان فيك وحقوق سغن لقسلتين لبا ارمدود لبا سو يحبهما اي جعلهن لبا الله الهي باجعل ورسول ورسولك محمد اجعل قال مركاس زيد ويري وما هما يا رسول الله لبا تلمامود واتلمامه قال له ويري الاناعه دجنان يا والحلم الضلغاط حقوق سغن فقال وحويري الحمد مهد لله الله يسقناتي الذي إيبها جعلني إيالي على ما في كركي إيالي يحب الله إلهي وجعليه ورسوله رسولك إلهي وجعليه ثم انت كذا التفت وحو من عسد إلى النبي نبي حديث صلى الله عليه وسلم وقال وحويري يا نبي يا رسول الله أعطني إسي 300 فارس سدح بقولون أوفر دولية فرت إقسر وأنا أنيقى كفير لك قدما نتغاضي بأن أغير إن أنوارر بهم أيغا سدح لابقل أن كوهرر على بلاد الروم روم إن كوهرر وأنا لآن كجار منهم روم حقيدا قول إيا قبائنا قارسيو فأكبر وحوين الرسول الكريم رسولك وناقبضنا همته دم عيسى يوحو همي هذه تمع وقال وحو يري نبقى له زيد الخير يري لله ذرك
الله بدي خير كذا يا زيد زيد أي رجل أنت فجل كذا ثم أنت سكذا أسلم وحى إسلامي مع زيد زيد هذو إسلامي لجركيزا جميع من دفر بدنيد سحبه وسجل سعدي أو من قومه قبيلتي كاملة ولما قرتي هم أودوني زيد زيد بالرجوع إلى بشر هو أسجى إياه منظر معه لسعدي إلى ديارهم أقل ذودا أو في نجد نجد كيالة ودعاه أوسقتي النبي نبي عليه الصلاة والسلام صلوات الله عليه نبي دشي سنة حديث الله يلي وأوسقتي وقال وتنجري أي رجل هذا فجل كيو يكن كم انتابع سيكون أسق نامضونتا له الرجل كان ومن الشأن أخنعه ولو سلم وسادوك بدبادو من وباء المدينة مدينة عذرك كجرة أو قنضاء هدوك فكذو إما سانين كان أسق نامضونتا أخنعه قال أفر ربنا تعالى أنت أسق نامضونتا وكان ابن وحي هاتا المدينة مجالة المدينة المنورة مدينة المنورة الذي جري أن ذاك مركع موبوءة وحي هاد متكبوح ذا بالحمى قنضه وضدك قنضه وضحيس فما إن بارحها مكت زيد مدينة زيد الخير حتى أنت أثابته عذرك أقرعي فقال وحي لمنضب معه لسعري جنبوني إداريا بلاد خيث خيس بلد في سئلة فوين فقد كانت فقد حقيقي كان روحا أحاطي بيننا لحظينا حماسات فعلا هربني قيس إيا قبيلة دينا ومن حماخات دقن نما كاملة الجاهلية أنسكو سميدي جنة إسلام كور وإسدلكية ولا إسكدي والله إله بان قرارتي لا أقاتل لدك علم مايو مسلما مسلم حتى أنت ألقى الله إلهي أنك لكم عز غالب هاي وجل ويناي تابع وحن سيوذي زيد الخير نكا ليرا سيره سعد كيسو سيوتي نحو ديار أهله أهل كيسة دن كيسة وفي نجد هير نجد بوها دن كاسو سي آلي على الرغم أيضا أي جرتو من أن وطع إلي هيسو الحمى كان لبرم يا كانت وحي أحاطي تشتد إلي درانيسو عليه دوشي سقنضة ساعة وقت بعد أخرى وقت كلاك داشي قنضة باكوسي كرطي فقد كان وحوها يتمنى إنو جعل أن يلقى قومه تلكي إنو لكلم وأن يكتب الله إلهي نقول لهم ذاتك الإسلام إسلام نمر على يديه أستغى السبب كي إلهي كسو إسلامي أي الجعل وطفق وحو بالله يصابق إنو ترتمي المنية قيرد الله ترتمي ومركا سؤال الله وضع سفر كي جيكي سو كجرة تلكي كقال إجلي إسلام في أغير يسابق وترتمي المنية لمشادي والمنية قيردنا تسابق أيضا ويرينيسا لكن هي شيء قيردي ما لبست كما ما لبست ما ينقان أن سبقته إني كهر مرتي فلفظ وطفي أنفاسه نفتيسي الأخيرة أود ميسي أما الناس أود ميسي أول نفسي في بعض طريقه ودلي سبركات أصغر صعرة ولم يكن معهان بين إسلامه إسلامي إسلامة أصغر إسلامي يو موته يريد أود أنت أنت أود حيث معهان متسع وقت أهل لأن يقع إنه كدعه في دنب دنب إنه كدعه وما شفاب إله كأفصري وجزاهم الله خيرا وأحسن الله إليهم وشكر الله حسن استماعكم والله يقول الحق وهو يهدي السبيل والسلام عليكم ورحمة الله.